بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ پاکیں ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ اذا السماء انفطرت، وہدے کہ آسمان ترکیت۔ واذا الكواكب انتثرت، وہدے کہ استار رچنت و شنگ و تالان بنت۔ واذا البحار فجرت، وہدے کہ دریا رمبینگ بنت۔ واذا القبور بعثرت، وہدے کہ قبر چپیگ کنگ بنت۔ علمت نفس ما قدمت واخرت، زانت ہر نفس کہ آئی چی پیش گپتگ و پش گپتگ، بزاں عملی چی دیم داتہ پہ وت، ہر کس وت زانت آ وہدی۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان، کجام چیزا ترا رد دات، تری ریپینت چہ تئی مہربانیں پروردگارا؟ الذی خلقک فسواک فعدلک، ہما کہ تری جوڑ کت و اڈ و پیم کت و چت و ٹہینتئی پدا برابری کت۔ فی ای صورة ما شاء رکبک، کجام رنگا؟ فی ای صورة ما شاء رکبک، کجام رنگا کہ آئی لوٹت، آئیا بزاں اللہ ترا جوڑینت، ہما پیم وش، وش رنگ، چم، پوز، گوش، قد و بالاد، گونابیں رنگ، اے پہک اللہ تئیگ چت و ٹہینتنت و برابری کتنت۔ الذی خلقک فسواک فعدلک۔ اے انسان، ادا مراد انسان، اللہ جل جلالہ ایدگہ مخلوقاتان نگوشیت، انسان دیم گو انسان کہ اے انسان، یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے انسان، کجام چیزا ترا رد دا، تری ریپینت چہ تئی مہربانیں پروردگارا کہ مروچی تو چو مغرور ئے کہ اللہ ترا اڈ و پیم کت، تری چت و ٹہینت، رنگ و شکل و صورتی داتئے، پدا چو تو پچی چو مغرور ئے، متکبر ئے؟ چہ چیزیا ترا رد دا چہ تئی مہربانیں پروردگار منگا، ایمان آرگا؟ الذی خلقک فسواک فعدلک، ہما کہ تری جوڑ کت و چت و ٹہینتی پدا برابری کت۔ فی ای صورة ما شاء رکبک، کجام رنگا کہ آئی لوٹت، اللہ ترا ہما رنگا جوڑینت، تری اڈ و پیم کت۔ کلا بل تکذبون بالدین، ہچبر چو نہ انت، بلے شما دروگ بند کنت انصاف روچا۔ مراد قیامت روچ، انصاف روچ۔ و ان علیکم لحافظین، بے شک شمئے سرا نگہبان ہست۔ کراما کاتبین، عزت داریں نبشتہ کنوک انت، بزاں با عزتیں مزنیں فرشتہ انت اللہ کہ نبیسوک انت شمئے عملانی۔ کراما کاتبین، یعلمون ما تفعلون، زاننت ہرچی کہ شما کنیت۔ ان الابرار لفی نعیم، بے شک نیکاں ان الابرار لفی نعیم، بے شک نیکان، نگبہتان، نیکوکاران من نعمتانی تہ بنت۔ لفی نعیم، من نعمتانی تہا بنت۔ سبحان اللہ۔ چطوریں نعمت؟ اے انسان، تو پہ آخرت نعمتان، پہ بہشت اللہ بازیں نعمتان، انچیں نعمتاں کہ نہ چما دیتگاں، نہ گوشا اشکتگاں، مروچی آخرتا ویل کنے گو دنیا محبت تھا۔ اللہ احکام تو پہک شموشتگاں، بے حالت کتگاں۔ و ان الفجار لفی جحیم، و بدیں الما دوزہ بنت۔ آ کہ بدکاراں، فجاراں، فاجراں، فاسقاں، آ مہ دوزہ بنت۔ لفی جحیم، جحیم جہنم یک نامی جحیم انت، دوزہ انت۔ یصلونها یوم الدین، مان رچنت آئی تہا، بزاں دوزہ تہا انصاف روچا کئے؟ ہما بدکار، ظالم، ظلم کنوک، گیشی کنوک۔ وما هم عنها بغائبین۔ و آ بزاں ہما بدکار چہ جہنما چیر بیت نکنہ۔ وما هم عنها بغائبین۔ و آ بدکار و ظالم چہ جہنما، چہ جحیما چیر بیت نکننت۔ بزاں لازم آئی گندنت۔ وما ادراک ما یوم الدین۔ و تو چی زانئے، تو چی سرپدئے کہ چی انصاف روچ؟ ثم ما ادراک ما یوم الدین۔ پدا تو چی سرپدئے کہ چی انصاف روچ؟ یوم لا تملک نفس لنفس شیئا والامر یومئذ للہ۔ ہما روچ انت، یوم، ہما روچ انت۔ یوم لا تملک نفس لنفس شیئا، ہما روچ انت کہ ہچ کس پہ آ دگرا ہچ کت نکن۔ دستی ہچ نبی، اگہ دلی بکشی، برات پہ براتا بلوٹی، پت پہ چوکا بلوٹی، مات پہ چوکا بلوٹی، بلے آ ہچ کت نکن ودا۔ والامر یومئذ للہ۔ و حکم آ روچا ایوکا اللہ ئیگ انت۔ بزاں دنیا تہا ہمے داتگیں گچینی کہ اللہ مردمان داتگ، اشاں قیامت روچا پہک پچگی اللہ۔ آ روچا ہچ کس پہ آ دگرا ہچ کت نکن۔ ہنچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی نزیکیں سیاد و وارث، ہما وتی لوگ مردم توار جتنت و گوشتنت کہ حتی بی بی فاطمہ ہم واجہا گوشت کہ جگر گوشہ تی، لخت جگر تی، وتی چوک تی، حضرت بی بی فاطمہ۔ و فرمائیتی پیغمبر علیہ الصلوۃ والسلام کہ وتا چہ دوزہ آسا برکیں، او فاطمہ، وتا رستگار بکن، بزاں پہ عمل و ایمان وتا چہ دوزہ آسا برکیں۔ منا اللہ سوگند انت، پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیت کہ اے فاطمہ، اے منی لخت جگر، منا سوگند انت اللہ بزرگی کہ من پہ شما قیامت روچا ہچ کت نکناں۔ منی پیغمبر پہ شما ہچ کت نکناں۔ شما وتی گوں وتا پہ عمل و ایمان چہ دوزہ آسا برکینیت۔ یہ اندازہ سفارش پیغمبر خدا صلی اللہ علیہ وسلم گپت۔ ما وتی نزدیکیں مردم، چو کہ حضرت بی بی فاطمہ ات و نزدیکیں سیاد و قوم پہک پیغمبر علیہ الصلوۃ والسلام سفارش گپتن کہ ہمی دنیا شما را موہ و فرصت ہے، ہمدا گو عمل و ایمان وتا چہ دوزہ آسا برکینیت کہ من شمئے رسول و من شمئے نبی و اللہ پیغمبر و، بلے من ہم پہ شما ہچ کت نکناں۔ صدق الله العظيم.